آ موسم ڳئے وت کݨکاں دا، وت عاشق ݙاتری چیسن۔ وت پلے زمین اچ بݨسن سئیں، گپ گارا تھی لمبیسن۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ دوستو، اڄ دا مزیدار ولاگ شروع کریندے ہیں تے جیڑھی روزانہ ڳالھ ہوندی ہے، اڄ وی اوہو ہے۔ اگر ساݙے چینل سبسکرائب کائنی کیتا تے ساݙے چینل سبسکرائب کر گھنو تے ول کریندے ہیں ویڈیو شروع۔ تے دوستو، ویڈیو شروع تاں تھی ڳئی ہے تے اے دریا ہے سئیں۔ اڄ کل موسم ہے کݨکیں دا، جیڑھا تاں ہر پاسوں ساری دھوڑ ای دھوڑ ہے تے اتھوں سن سیٹ تھیوݨ والا ہے، ݙیہدے پئے ہوسو۔ تے دوستو، تے نالے دوستو، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو، جتھاں وی ہوسو خیریت نال ہوسو، تے اللہ کرے ٹھیک ہوو۔ تے دوستو، اے واڑ ݙیکھو، ماشاءاللہ، اے تیار تھئے آندن۔ تے میں وداں تھیا۔ تے دوستو یار، ویڈیو کوں واچ کیتا کرو تے چینل کوں ضرور سبسکرائب کیتا کرو۔ یار، اساں چھوٹے یوٹیوبراں کیتے اگر ہک ویڈیو تے 100 ویو we آ ونڄن نا، ساݙے کیتے وݙی ڳالھ ہوندی ہے۔ ٹھیک ہے، کوئی یوٹیوبر بھرا سݨدے پئے ہوسن میری ڳالھ کہ اے سچ ہے کہ اگر اساݙی ویڈیو کہیں وی تے اگر کم از کم 100 ویو we آ ونڄن نا، کہ اساں زور دا خوش تھیندے ہیں کہ اگر 1000 ویو آ ونڄن نا، ول تاں ساݙے کیتے کیا ہی بات ہے۔ او جیویں فیض آباد ڄمے، ایویں سمجھو پٹھان دا ٹرک ویچی کھڑے اڄ، ایویں خوشی محسوس تھیندی ہے۔ تے اے ݙیکھو دوستو، ٻاہر کھڑ تھی پئی ہے۔ تے انشاءاللہ اے کل وہی ویسے۔ تے پراں ݙیہدے پئے ہوسو بھئی اے کیا ہے، اے سورج مکھی ہے جناب۔ تے تہاکوں ݙکھینداں۔ تے اے دوستو سورج مکھی ہے، حال تاں چھوٹی چھوٹی ہے، لیکن تیار تھیوݨ والی ہے، ݙیہدے پئے ہوسو۔ تے میں اے وداں تے اے ویڈیو بݨدی پئی ہے۔ دوستو، تساں سوچیندے ہوسو کہ ویڈیو اے تھوڑی جئی بݨیندے، ایویں 2 توں 4 منٹ دی۔ انشاءاللہ، انشاءاللہ کجھ ݙینہہ دے بعد کم میݙا سٹارٹ تھیوݨ والا ہے یار۔ ٹھیک ہے، میں میک وغیرہ سارا کجھ گھندا وداں۔ ٹھیک ہے، سیٹ اپ پورا کر گھناں۔ پچھے انشاءاللہ بہت ہی پیاری ویڈیو ہوسن، جیندے وچ لوکاں کنے سوال جواب کریسوں تے جیویں انٹرویو ہوندے، ایویں مزاحیہ مزاحیہ سوال۔ تے دوستو، بس اڄ دی ویڈیو اتھائیں اینڈ کریندے ہیں کہ کجھ لمبی ویڈیو نہ تھی ونڄے تے تساں بور نہ تھیو۔ تے ول ملسوں انشاءاللہ نال نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ۔